هت جي مٿان مون کي آئي هت جي مان ٿي وڃان منهنجا مارئيندا، او مارئيندا، مون کي ڏوري ڏسندا، مان ٿي وڃان منهنجا مارئيندا، مان ٿي وڃان منهنجا مارئيندا. هن نڀاڳي مان به واهه جو ڦاسي وئي آهيان. ڪٿي سج اچي بيٺو آ، نڪمو اڃا تائين ستو پيو آ. مڙئي پيء ماء جي عزت کي ڏٺم، نه ته هي هن کان ته مان ويٺي گهر ۾ ڀلي ويس. اڙي او ڪانڊيرا، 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 او ڪانڊيرا. اڙي اٿ نڀاڳا، ڪانڊيرا، او ڪانڊيرا، ڪانڊيرا. او نڀاڳا ٻار پينگهي ۾ ئي پڌرا، هي نڀاڳو به نه سڌريو. ڪانڊيرا، او ڪانڊيرا. ڪري ڇا ٿو؟ خبر ٻوڏ ٻوڏ ٻوڏڙي ٻوڏڙي ٻوڏ. ناهي ٻوڏ، ناهي ٻوڏ، خدا جي ڪا مار ڪانه پوي. هوڏي ڏس ته سهي، سج اچي مٿان اچي بيٺو آ. ٻوڏ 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 ٻوڏ، ڇا جي ٻوڏ آ؟ ٽائيم ڏٺو اٿئي ڇا ٽائيم ٿيو آ؟ ڳالهه ته ٻڌ، هتي جيڪڏهن مان ستو پيو آهيان پنهنجي گهر، تنهنجو ڪم سيڙايو اٿم، تنهنجو تيل ٿو سڙي، سڪون ڪرڻ نه ڏجانء، سڄي رات ٿو جاڳان، وري ڏينهن جو به ٻه ڪلاڪ سمهڻ نه ڏي، مان ته تو مون اڙيو آهيان. خدا جي مار ڪا پوئي، سڄو ڏينهن جو تون ستو پيو هوندو ته ڪمائيندو ڪير، منهنجو پيء؟ يار، ڇا نه ڪم ڪيو آ مان، مزوريون ڪري ڪري منهنجي چيلهه ڀڄي پئي، آخر ۾ تو صلاح ڏني ته مئا گڏهه گاڏو هلاء. وت ۾ گڏهه گاڏو هلائڻ شروع ڪيم، اهو گڏهه گاڏو نه گڏهه گهر ۾ پيو ٻڌي سگهان نه ٻاهر، جيڪڏهن ٻاهر ٻه ڏينهن ٻڌم ته پاڙي وارن پادر هنيا، تو صلاح ڏني ته اها جوٽ کپاء، اها جوٽ کپايم، وري وت ۾ مان مادي گڏهه. مان چيو هاڻي ٻاهر ٻڌندم ته پرواهه ڪونهي ڪا. پوء جيئن ئي گڏهه ٻاهر ٻڌندو ته پاڙي جا ڪتي جا ڇورا ائين ڪتا لڳا بيٺا ها. نيٺ مان اها گڏهڙي به کپائي. هاڻي ڪا صلاح اڙي ڏي ته ڪيان ته ڇا ڪيان؟ واه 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 وتم گڏهه وتم گهوڙي، دنيا الائي ڪٿي وڃي پهتي آ، تون اتي ئي گڏهه ۽ گهوڙين تي بيٺو آن، ٻيو ڪو ڪم توکي نٿو سجهي؟ الائي ڪهڙو ٻيو ڪم ڪيان، جانڊري ۾ وهان ان پيهان. ماڻهو ٻاهر ريڙهيون ٿا کولين، ريڙهيون ٿا لڳائين، ان مان پئسا ڪمائين ٿا، سر تي غاري کڻن ٿا، ان مان پئسا ڪمائين ٿا، الائي ته ڪهڙو ڪهڙو ڪم ٿا ڪن پيا. تون نڀاڳو رڳو گهوڙي هلائڻي آ، گڏهه هلائڻو آ، فلاڻو ڪرڻو آ، ٽير ڪرڻو آ. تو جهڙي نڪ ۾ به ڪجهه ڪيو. هاڻي تنهنجي مرضي آ ته مان ته هلائڻ تي هريل آهيان نه. هاڻي رين ۾ جنهن جو هٿ پيل هوندو اهو ٻيو ڪجهه نه ڪري سگهندو. ريل ته ڪونه هلائيندم، رڪشو ته ڪونه هلائيندم، چنگچي ته ڪونه هلائيندم. نڀاڳو ٻار پينگهي مان ئي پڌرو کاء ماني. مصيبت ٿي پئي. وڃ صبح ڀينڊي، منجهند ڀينڊي، رات ڀينڊي، وري صبح جو ڀينڊي، منجهند جو ڀينڊي، رات جو ڀينڊي، اٺون ڏينهن ها رڳو ڀينڊيون، رڳو ڀينڊيون. پوء ان ٻنيء ۾ ڇڏي ها ته مان اتي کائي اچان، باقي ههڙو آزار ته نه ڪر. شڪر ڪر ته اهو به ڏيائين ٿي، صبح ڀينڊي، رات ڀينڊي، منجهند ڀينڊي، ڇا ڪمائڻ ويندو آهين تون؟ شڪر ڪر ته اهو کاڌو به ملي ٿو توکي. ڪهڙو پچائي ٿي کارائين پئي، پاڙي وارا الله جي نانء جي موڪليندا آهن، اها کائيندا آهيون. مڙسا لاٽون، ڪمائيندڙ ڪنڌار. مان کي ڀينڊي به نه کپي، پٽاٽو به نه کپي، تريل واڱڻ به نه کپي، هي به نه کپي، هو به نه کپي، باقي توکي ڪڪڙ کپن. ڏينهن رات منجهند جو مان توکي ڪڪڙ کارائيندي وتان. اڙي غيرت ڪجهه ڪر، قد بت پنهنجو ڏس، مڇان ته پنهنجون تون ڏس، وٽي گهمندو ٿو وتين، ڀلا غيرت جي ذري تو وٽ ناهي. ڳالهه ٻڌئي، هيڏي ڏس، هي هيڏي ڏس، هي ڏاڙهي آ، اڄ تو موچڙو هڻي منهنجي غيرت کي جاڳايو آ. مانيء جا ٻه گرهه کائي نڪران ٿو پٽ سٽ تي. جيڪڏهن ڪنهن دوست 5 رپيا ڏنا نه ته ڏاڙهي آ توسان. سڀاڻي ڪي سج ۾ ڪمائڻ شروع ڪبو. الله جي نانون جون مانيون ڪنداسين بند. اهي وڃي ڪي غريب غربا کائن. مان هڻان ٿو سبزيء جي ريڙهي. پوء ڏس وري به سبزيء جي ريڙهي ٿو هڻان، وري مان انب وڪڻندم، وري مان پٽاٽا وڪڻندم، وري مان سبزي وڪڻندم. اڙي خدا جي ڪانڊيرا مار ڪانه پئي، ڳالهه ٻڌ. مون وٽ حوالا آهن نه سونا، تون اهي وڃي وڪڻي ڪا چنچي ڪو رڪشا وٺ ها، مهينو ڀلو ڪمائينداسين. ها، مهيني جا ٻار جيڪڏهن تون کڻندين به سهي نه ته ججهو پئسو ايندو، الله رزق روزيء ۾ برڪتون وجهندو. پوء اسان پينون ٽڪر ڇو کائينداسين مان کي ٻڌاء. صحيح آ، اهو مان توکي سڀاڻي ئي ڏيان ٿي اها سون ذري تون وڪڻي ڪري ڪو نه ڪو رڪشو وٺ وڃي. ڪيو قادر قلندر موت هيڏي ڏس پڪو واعدو کا ماني کا بسم الله کا بٽ کا وٺ پاڻي ڏي ٿي. پاڙي واري مائي ڀينڊيون به الائي ڪهڙيون ٿي پچائي مزو ئي ڪونهي هن ڪو. شڪر ڪر اهو به ويچارا ڏين ٿا الله سائين انهن کي به گنج ڏي. پر الله جي نالي تي ٿا ڏين، ڪهڙو اسان جي پيء ڏاڏي تي ٿورو ٿا ڪن، الله جي نانء تي ڏيندا آهن، پنهنجي وڏن جي نالي تي ڏيندا آهن، اسان کائينداسين ته هنن جا جيڪي قبر ۾ پيا آهن نه، انهن کي ثواب ملندو. اڙي اهي ويچارا جيئرا هئا اهو ئي کائيندا هيا، ظاهري ڳالهه آهي مري ويا آهن توکي به ته اهو ئي کائيندا. ڳالهه ٻڌئي، ڊرو ۾ ملان اٿئي. مغلن جو سڀ مال ائين ٿا پيا سٽن جيئن ڪتو ڍونڍ سٽيندو آهي. باقي اهي نه سٽيندا تون مان کائينداسين. اسان جي نصيب ۾ اهي ئي اٿئي. پٽاٽا ۽ ڀينڊيون.